جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، چاچا کوٹ ادو دی مہربانی ہے، اساں سپیشل ڳئے دعوت کر رہے ہیں۔ تے مکے پاک جمعے دی نماز اڄ ساݙے کول حاضری تھی نے۔ ایݙو ساݙے قابل احترام ہیں بھائی جان ہوݨی، خدا پاک خان ماشاءاللہ، انہیں دی مہربانی ہے، ساجد نواز سجو دی مہربانی ہے، مہربانی کرو۔ سارے دوست ہیں، انہیں بھائی ہوݨی دی، مولوی صاحب the agency ماشاءاللہ، رفیق خان دی ماشاءاللہ، اے سالار ہیں انہیں دے۔ انہیں سارے دوستیں دا تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ اڄ اتوار دا نماز ہے، ساݙے کول آئن، کھانے the time ݙتے نے، تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ تے چاچا کوٹ ادو تہاݙی کمال، کمال محبت۔ میں نوکر ہاں، کیوں میرے علاقے دا سلطان ہے۔ ساݙے قابل احترام ہے، ساݙے شان ہے۔ چاچا کوٹ ادو دا ایویں سمجھ سہرا ہے، سہرا۔ سہرا، سہرا۔ دوستیں واسطے محبتیں کرݨ والا بندہ ہے۔ اللہ دے بندے، ڳالھیں غلط غلط نہ کیتا کرو۔ تے محبتاں ونڈیا کرو، دعا کیتی کرو، ہر کہیں دے حق وچ۔ اے فنی ویڈیو ونڄن، مذاق ونڄن، ہاں، محبتاں تساں انجوائے، تہاکوں انجوائے زندگی دا پتہ کوئی نہیں، کیڑھے موڑ تے مک ونڄے۔ جی ہاں، بالکل۔ شام دا جو بندہ سمدے، سویرے کوئی پتہ کوئی نہیں، اٹھدے یا نہیں اٹھدا۔ بالکل۔ یار، سارے بھی ہک ٻئے دے اتنی جھیڑے۔ سوشل میڈیا تے کھیل مذاق ہوندی، انجوائے ہوندی ہے۔ بہت مہربانی، انجوائے کرو۔ چاچے دے حق دعا کرو، عمرہ کیتی کھڑے، توبہ تائب تھیا آندے۔ جی ہاں۔ جی ہاں، بہت مہربانی، جل جاؤ سے بعد دیکھسوں۔ بہت مہربانی، کمال محبتاں۔